سان ملان چوان ته مون کي جهڳو ڪونهي ڪو، ست اٺ ٻچڙا ڪاٿي وٺي مان کٽون رکي ويٺا آهن مان انهن جي وچ ۾ ڪاٿي ويهون. اسان بي وارث آهيون، ڪا ڳالهه ئي ڪانهي، ڪا ڪجهه به ڪونه. غريب اهو جيڪو ٽي ڪلو اٽي جا ڏئي ٿا وڃن سو ٻار ئي کائي ٿا وڃن. وڏا وري چپڙ جي ڪيون. روزا به ته ڪيترا اهي رکياسين گنج ٿي ويا. ٻيو ڀلا ڇا ڪيون ڪاڏي وڃون. باقي مان منهن منهن ملانس نه ته الله جو قسم آ ڏاڍو مان چترا سان ڳالهايانس ته اسان صفا چچ غريب آهيون. ها منهنجو مڙس به ائين ايڏو ڪونڊو رکي ويٺو آ ڀنگ جو چيندو ته کڻي سيراندي ڏنڊو ڪونڊو رکنديسانس. ها ڪاتون به ڀنگ جي چپٽي آڻي ڏينديسانس. توڻي سنڌي پي جا مارشل آ پي. ناموني ناموني جي گهرندو ته به ڪاٿو نه ڪاٿو پٽي آڻي ڏينديسانس. پر پوء مون کي جهڳو ٺاهي ڏي. پوء جي ههڙو بنگلو ٺاهي ڏي ته ان جي ته وڏي مهرباني. جي پڪڙو ها پوء ڇا ماني داني پوتڙو ڌوتڙو ڌوئي ڏينديسانس. ماني داني پچائينديسانس. سيد ته آهي نه چري تي. ٻي امت جا چوڪ ڇا ڌوئون. صحيح آهي نه باجي. سٺو ڳالهايم نه. ها ٻي منهنجي ڪراڙي سس آهي اها مون سان گڏ رهندي. ها اها به جهونڙي آ چاري. ان جو ڀري ڇڏيس. هاڻي هاڻي ٽي کٽون ان ڪراڙي کي وري ڪاٿي سمهاريندس. پلنگ تلنگ به سٺڙو ڏي نه جيڪو اهو کٽون تٽون به ورهائي وڃي منهنجي طرفان. مان چيو تون جو اڳ ۾ ڪندي ته هن کي سڪون ملندو هو. الله ڪندو اڳ ۾ منهنجي ڪراڙي کي ڊبل بيڊ ملي پوء مان هيٺ ئي هن جي کٽ تي ڊبل هيٺون رلي وڇائي سمهي پوندس. اهو ته اڃا سٺو آهي. صحيح آهي بهتر نه اڳ ۾ سس جي وڏي ڪرڻي آهي. اڳ ۾ سس پوء وري چوندا آهن. صحيح آهي اها مون سان گڏ رهندي جتي سائين ڪامل شاهه ويهندو. جي پاڻ نه گهوٽي سگهندو ته اسان پاڻ گهوٽي ڀنگ پيارينداسين. سائين تون پي اچي. سر جي سيد جو بچي پيئڻ وارو پوء وري الوٽ لڳا پيا هجون انهي سان پاڻ اسان به ڪونڊو تونڊو چٽينداسين نه جيڪو سو ماني کي ڦيري ڏينهن کائي ويٺا هونداسين ڦير ماني جي ها پوء تون وري پاٽي ڪاڍو جو جنهن جي کٽ کي ڇنڊيندي وڌجانء ها ها باجي صحيح آهي نه هي کٽ تٽ ڇنڊڻ کان صحيح آهي نه ٽم بم. هاڻي سس کي ويهاري ٿي. سس به هوندي تون باڊي گارڊ کڻندي ته مان ڀاڄائي کي سمهاري. ڇو توکي ڪرسي انڌي وٺي نه جن جون ڄنگهون نڪتليون هجن ته پوء ڪي هلي وڃجانء. پوء وري سائين ڪامل شاهه اٿاري ٽيڪ تي بيهاري ڇڏيائين. مون کي ڌڪو ٿي سس کي. ڌڪو نه سائينء کان ڪرسي اهڙي گرندس ڦيڦن تي جيڪي هونديون آهن شهري. نه ڇو تون ويهي وري پوء مان ويهندس. ٿو رڳو هڪڙي کي ٿوري ويهاريندس. ڇو هيٺ ويهاريندس تڏا تڏا ڪونه هوندا هيا اتي. تڏا ڪونه وٺنداسينس نه، نيٺ ڀلا ڪالي نات ڏيندو نه. وڏي هڪڙي اڇي سوڙ رکي ڏينديسانس. ها ست باجي ٻچڙا آهن ۽ اٺون مڙس نائين مان. ها ڏهين سچي سس وسري ٿي وڃي مڙيانس سهرو ته چاهيو. نه نه الا الا پوء ٻچا جو ڳڙيم مان پنهنجو پاڻ به نٽ ان مجنون کي به ته ڳوليان نه. ان کي وري ڪاڏي ڪيان ها ڪل. ها ۽ ٻيو وري تان هيرو ۽ رانجهو.